غلط الريال يعتمد على اهله. اي. لو شنو كانوا اهله لو اكيد صحيح. هسه ابسط الاشياء، اهلي كلهم واصلين. ايام خير شلون؟ ليش واقفين برا؟ لا والله لا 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 يا غبي، واصلين يعني مراحل. اسف عبالي والله. المرحلة الثانية والثالثة. بدش بتحدي منو ما يتغير ملامح وياه. هذا احمض حلاو بالعالم، حامض بشكل مو طبيعي. تعال حلاو، يلا تعال اقعد هنا. على شنو اللي يفوز؟ يصير شنو؟ 100 نبلش 100 الف والله يعني 400 الف عراقي ما شهر كامل ايجار. اول عراقي مو اللي ياكل قبل، مو اللي ياكل قبل. اي هو مو اي ايوه. انا جاهز، جاهز. ها شنو؟ خرا. عندي نوع ثاني. لا لا هذا لا. لا لا هذا صوت علاء، حاط صوت علاء. لا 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 بالحرارة لازم ويك ملامحه ما تغير. تفضل. زين شنو التحدي؟ التحدي خلينا نشوف عشان اقول لك تحدي. 100 دينار. ها؟ 100 دينار. 100 دينار. 400,000 عراقي. يلا. ما تبلعها هيك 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 هيك. ايوه. يعني عشان الصوت. ايه ايوه. يعني بالمقلة؟ لما تخلص الحلاوة. خلص روحه وما خلص. اي والله خلص روحه. شوف الحلاوة. لا باقي على ما تخلص. باقي ربع ساعة. 200 اكل احر نفيش بالعالم. صدق عاد؟ والله. لا ما اقدر. زادوا 200. تبي ما تبي 200؟ 200. يلا. يلا بسرعة زادوا 200. خل حلاوة بحجك كل هذا بسرعة. ايوه لا يبين ملامح وجهك. ولا يبين ملامح وجهك. ايوه. كل ما تاكل واحدة تزيد منها. لا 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 بس كافي كافي. إيه كافي. يلا. والله هو. لا تغير لا تغير لا تغير. هذا انت. لا لا كبره كبره. ما يريد فلوس. ما تريد. ما يريد ما يريد ما يريد ما يريد ما يريد فلوس. تتم فيه انا متتم فيه سجاير. غبي بطلها. تكفى حبه. تحدي. انت حتفوز ما يبين عليك. لا ها؟ لا يبين. ما يبين والله. والله لا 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 ما يبين ما يبين. جرب امان. الله يعينك. الله بس الدور بيني. اشوف لسانك. اشوف اشوف شوف شوف شوف. خلود. مشيته. الويب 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 الويب. شوف لسانك شوف لسانك. كمون كمون. القرآن احلف اقسم بالله كنا حاط قوة. ايش راح يصير؟ سوي شيء. اشوف اشوف اشوف. كمون كمون. لو ما تجربها تاكلها مو تحط لسانك. والله العظيم شوف صار فيه. امانه بس خل تجربها. غلط لومه قاعد يقول لك. عشان يبين بس لحظة. شنو يبين؟ ما سويت ولا شيء. ما سويت ولا شيء. ما سويت. تشوف هذا ايش فيه؟ ما ادري. الله ورسوله. ها؟ تكفى وجهنا وغلط فهو جرب هذا. والله فهود. والله يا حبيبي انت راحت امي. خلاص مو فهود، انا اللي بطن المرة. ولك والله ياكلهن كلهن. والله العظيم ودعت الله ياكلهن كلهن. عشان لومه والله. يلا عشان لومه، يلا خلينا نشوف. مو تاكل. خله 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 خله. اي مو تاكل. اختنقت من الضحك والله. لا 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 ما يصير يبلى ماي، احنا مو عقاب، احنا بس نشوف عار ولا لا. اكل. كذاب كذاب. اكل اكل. لا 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 تكذب. اشوف. سوي كذي. مو حار ها؟ لا تكذب، اقسم بالله كاهي. اي اذا خلاها هني تحركها زيادة خوش فيك. خلاها يا غبي. ما حطيت وياي والله. اختنقت. كما تقول اقسم بالله كان من اكلت اثنين. الحمد لله ما في. لا لا قاعد تمشي انت. طيب عندك تحدي ثاني؟ خلود خلود عطني. ايش قاعد تاكل؟ هذا تعال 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 اقول لك. هذا بس راح يلون حلقة، بس يلون حلقة نحرقها قطات. انه وايد ها. اوكي. الحلاو بس حامض. لا لا هذا حامض، هذا حامض والله مو فلفل. واكلت هواي. لا لا هاي لا هاي بس هذا حامض. ما تاكل. ابو حلق. ما تاكل. لا جوكليت ما يصير والله. خلي طالوفي. plant شنو؟ انت احسن من English، شنو مكتوب؟ لحظة خليني اقرا. فهد لا تستعبط، خطر هذا خطر. ها؟ خطر والله. لا والله. وانطر ما يدري شنو لا تستعبط. Translate from translate and media. بس شنو؟ And اوبا. شنو؟ ديجنتلس. ها؟ ديجنتلس ديجنتلس؟ هذا مو تصوير، انت تستعبط، تدري شنو معناته هذا؟ سؤال ديجنتلس؟ ديجنتلس. تدري شنو ديجنتلس ولا ما تدري؟ هسه شنو كان فاهي؟ خلينا نعرف. مو لا ديجنتلس يعني للابد، بس شنو للابد؟ اقرا تحته. ديجنتلس وين سكيلر بلو. والله ذبحتنا بالفلوس. لا لحظة خلود بالصدق ما قاعد تغشمر. ها؟ لا تصور جد ما قاعد. لا لا انا انت تدري الكلام اللي قاعد تقوله شنو؟ شوف يقول لك ان تدري شنو fast بيوستي closely؟ شنو؟ يعني هذا شيء للابد ما يروح. معطيك اياه انت من جايب لك اياه هذا فهد؟ ها؟ من جايب لك اياه؟ واحد من ربع قص علي. هذا تتحاكم عليه، هذا تدش سجن بيده. هذا مال طوف، تسبق في طوفه ما يروح الا يا تسبق طوف مرة ثانية يا تهدمها. زين هذا الرجال كلام صار بلسانه، يعني لازم ينقص لسانه. بس لسانه ما في شيء. لا ازرق اتحداك. هات لا فهد مو لعبه هذا. بطل حلقك بطل. اقسم بالله حرام عليك، الرجال لازم يقص لسانه. صديق. زين عطى خليه يقرا، عطى خليه يقرا. انت ما تعرف انجليزي؟ انا عربي وبالقوم مدبرها، لا بقرا انجليزي. مكتوب launch ولا؟ مكتوب. ما ادري بس هي المهم نفسها. نفسها. نفس اللون. هذا معناته لسانك لازم ينقص ولا يصير كل جسمك ازرق. هذا حق الطوف ما يروح ما يروح. شوف سواء ما يروح. قص لسانك توكل على الله والله شيء. يعني يصير جسمك كله ازرق. او تقص لسانك. ايه. لا قص لسانك، انت لسانك شي زفر. قصة. والله بمصلحتك. هسه غير من اللطمه بوكس الا فلش ضروسي. اقسم بالله بمصلحتك. ابتسامة الا طفرها شرار هيك، اقول لها انا مختنق. اخذه ودى الطبيب؟ ودي. قول حق الدكتور يا قلبي بلونك. قول له بلونك، هو يعرف الدكتور بس قول له بلونك. تعال. بلونك ولا بلونك؟ ترى تفرق. تذكر مس نونيس. لا تروح. صعب لا تروح. لا تروح. تذكر مس نونيكو؟ الغزمه. الغزمه المتينة. وشعر كاريه. ايه. بحصة سانتياغو. بلى والله كانت تذكرها؟ تذكرها؟ تذكر شنو قالت فرق بين بلونك وبلونك؟ قالت مثل الشعرة. مثل اي مثل الشعرة. لحظة. بلونك اي لحظة يروح. ونسني والله. شوي لحظة. بس اي والله بلونك. بلونك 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 شلون يروح؟ يروح الطقه بالعه طق لسانك والله يروح. شنو مكتوب؟ بلانك with شنو تحت؟ هذه الجملة شنو مكتوب؟ بلانك with نال. نال يعني بالانجليزي، بالعربي نال يعني. نال with نال. انا ما سامع هذا البي shoes. لا shoes جوتي. جوتي. زين خلود انت هسه المطلب شنو تردون؟ تقص لساني لو شنو؟ لا خلاص بنعال. لا بنعال الحين خلاص والله. ها؟ بنعال. خاب القصة ما طقه بنعال. هو بدون عال زربه بينا. انا ما شفت وجهه غير وحق هو الله ما شفت الخير. عمرك شهم وغلط فهودي تاكله. ايه هسه قال لك فهودي يعني مو تاكلك تاكله هو النعال. ولك مو طقه فهودي هاي. يا.